گہیں ورنا و مہنازیں گوہاراں۔ نال بلوچ سرزمین ءِ سرا ہما سیاست ءِ بنشت ایر کنوکیں سنگتاں چہ مئے دو سے ہما سنگتانی سرزمین ءِ کہ آہانی گوما منی ایموشنلی، پولیٹیکلی، فکری سنگتی بوتا، ہستیں او بی۔ ذاکر چمن چہ یک و دو سال ایجا کستر ات، بلے آئی ءِ سیاست، آئی ءِ داتگیں رژن، آ مئے لیڈر انت۔ دومی لیڈر زاہد جان کہ آئی ءِ گس چدا چہ چندیں قدم ءِ گامانی سرا آں، آ لیڈر ہوں مئے مرچی زندان آئیں۔ نال بلوچ سرڈگار ءِ نیام بزاں درمیان گوشگ بیت۔ پرچا کہ نال یا ڈسٹرکٹ خضدار بہ بی، آدگہ درسیں ڈسٹرکٹ بلوچانی سرزمین ءِ خضدار ءِ چپ و چاگرد آیاں۔ گڑا خضدار بلوچانی دل و میہ ایں۔ واجہاں، بلوچ سیاست ءَ را، بلوچ فکری سیاست ءَ را خضدار ءَ لیڈ کتا و مارا ہمے اوست ایں کہ خضدار اشرا لیڈ کنت ایں۔ مئے رہبر باں، ما درو خضدار ءِ لیڈرشپ ءِ پشتا بلوچ گلزمین ءِ پہ وشیں باندات ءَ، بلوچ ورناہانی پہ وشی ءِ ہاترا ما پشتا گون باں۔ مرچی بلوچ ءَ را ہما حد ءَ تک ریاست ءَ رسینتا کہ بلوچ کورچاتی ءَ بند ایں۔ بلوچ یک قبرے ءَ زندگ ءَ بار داتا، بلے ورناہاں بلوچ ءِ وشی ایں باندات ءِ ہاترا مان تو وترا کورچاتا زندانی بکناں، گڑا منا و ترا بلوچ ءِ آؤکیں پدریچ ءِ حق گراں۔ حقانی ادا کنگا پہ، وتی زبانانی رکینگا پہ، بلوچی زبان ءِ رکینگا پہ، براہوئی زبان ءِ رکینگا پہ، بلوچ ثقافت ءِ ربیدگانی رکینگا پہ، گڑا منا و ترا اے الم مارگی ایں کہ مان تو محکومیں راجے آں۔ منی و تئی واسطہ چو آدگے راجانی واسطہ کہ ہستاں، آ انجوائے کنگا یاں وتی زندگی ءَ، گڑا آ انجوائمنٹ منی و تئی توکا آ یک خوابے بہ بی پہ آؤکیں پدریچاں پہ۔ وہد ہمیش ایں، ٹیم ہمیش ایں کہ اے ٹیم ءَ اے بلوچ جنز ءَ را کہ گار و بیگواہاں، شہید کنگ و دور دیگ بوگایاں، فیک انکاؤنٹر ءِ نام ءَ مئے چمانی کلا کایاں، شپا مئے تاسپیں بچن چست کناں، مئے آریپیں پسن چست کناں، مئے گوہارانی سریگاں چک انت۔ ء مئے کلہاں دور کناں، بشاناں دور کناں، درآمداں، ما پجہ نیاراں کہ کئے آں۔ گڑا ایشانی، اے ظلم و زوراکیانی بدل منی و تئی بوپ و گندل و نپاد نیاں۔ گڑا دگانی سرا ترا وسپگی ایں، ترا پند برگی ایں، ترا وتی منزلا سر بوگی ایں۔ یک دیمے اوٹ و الیکشن نزیک ایں، درسیں مئے پارٹیاں، مئے بلوچ پارٹیاں، مئے سنگتاں، بلے آ اے ٹیم ءَ ہمے وڑ گٹاں کہ آ بے حالاں کہ بلوچ جہد ءِ دومی نیمگ ءِ آدینک تہاریں زنگاں گتا، ما لانک بستا، کہ ما بلوچ ءِ مسئلہ حل کناں۔ بلوچ ءِ مسئلہ گوں منی و تئی روڈانی سر ءَ جہد و جہد ءَ ایں۔ منی و تئی اے ہر چیز کہ بلوچ زہگ، پس، براس، گار ایں، مئے رہشون، مئے لیڈر، مئے سنگت، مئے ہیروز ہمیشاں۔ ایشانا در کنگ ءِ ہاترا پاکستان وتی جوڑ کتگیں قانون ءِ تحت ءَ اشاں بیاری وتی عدالتاں پیش بکن۔ اشانی سزا چی ایں؟ اشانی قصور چی ایں؟ اشانی گار و گمساری ءِ وجہ چی ایں؟ کم از کم آنی فیملی و صحیح ببن کہ اشان چے گناہی کتا؟ اشانی گناہ ہچ نہ کتا۔ اشانی گناہ بلوچ بوگیں۔ اشانی گناہ اے سرزمین ءِ سر ءَ نندوکیں کلیں بلوچانی آؤکیں وشحالیں زندیں پہ، بلے ما بے ہیالاں۔ زندانی ءِ تہا باریں آ چونیں زند گوازینگایاں، باریں مرتگاں زندگاں، مارا ادا گرمیں تپیگی ما و پڈی ڈے کشاں، آ باریں ادا چون بزگاں۔ آ تئی براساں، تئی کوپگاں۔ مرچی بلوچ علاقائیت ءَ چہ در اتکا، قبائلیت ءَ چہ در اتکا۔ تو نوں مارا جھالاوان و مکران ءِ نام ءِ سرا ڈیوائیڈ و بہر و بانگ کرت نہ کنے۔ تو مارا نصیر آباد و ماشکیل و گوادر و لسبیلہ ءِ سرا، سبی و بارکان و بولان ءِ نام ءِ سرا بہر و بانگ کرت نہ کنے۔ اے کل بلوچ ڈیھ ایں۔ اے درساں بلوچ ءِ ماتانی شیر میتکگاں۔ اے درساں بلوچی ٹوپ سرا ایں۔ سنگتاں، منی آخری کلوہ گوں شما ہمیش ایں کہ مئے و شمئے مستریں مشن ہمے گار و بیگواہیں بلوچانی زندانا چہ آجو کنگیں۔ قبائلیت ءَ پشتا چگل دیئے، علاقائیت ءَ پشتا چگل دیئے۔ بلوچ بوگی ایں، بلوچستان رکینگی ایں، بلوچ جہد زندگ بات۔